سڀ کان پهريان منهنجي اسٽال تي اچڻ لاء ڀليڪار. منهنجو نالو مدثر ڪورائي آهي. مان پنجين ڪلاس ۾ پڙهان ٿو. اڄ هن پروگرام ۾ منهنجي اسٽال جو عنوان آهي ڏيڏر جي زندگيء جو چڪر. ساٿيو جي هر جانور جي زندگيء جو چڪر به ٿيندو آهي ائين ڏيڏر جي زندگيء جو چڪر به ٿيندو آهي. ساٿيو ڏيڏر جي زندگيء جو چڪر به ڪجهه مرحلا يا ڏاڪن ۾ ٿيندو آهي. پهرين مرحلي ۾ ڏيڏر آنن مان بچاء سگهندا آهن جن کي ٽيڊپوز چئبو آهي. ٽيڊپوز پاڻي ۾ کائڻ، پيئڻ ۽ وڌڻ شروع ڪن ٿا ۽ ٽيڊپوز پلين ذريعي ساهه کڻن ٿا ۽ انهن کي پڇ به هوندو آهي. ٽيڊپوز ۽ انهن کان پوء ٽيڊپوز کي ٽنگون ٻانهون ڄمن ٿيون. ان جو جسم وڌي وڏو ٿئي ٿو ۽ انهن جو مٿو پڻ نمايان ٿئي ٿو. نئين مرحلي ۾ لڳ ڀڳ ڏيڏر اچي جوان ٿئي ٿو، جيڪو ڦڦڙن ذريعي ساهه کڻي ٿو. سندس پڇ جو ڪجهه حصو اڃا باقي رهي ٿو. آخري مرحلي ۾ مڪمل ڏيڏر جوان بنجي وڃي ٿو، جيڪو ڦڦڙن ذريعي ساهه کڻي ٿو. ان جو مڪمل طور پڇ ختم ٿي وڃي ٿو ۽ انهن ڏيڏرن ۾ جيڪي ماديون هونديون آهن، اهي وري پاڻي ۾ آنا لاهينديون آهن. اهي وري ساڳيو مرحلو شروع ٿيڻ لاء سٺ ۾